اے درگت ءَ مئے گوما پسنی ءِ رپورٹر ساجد نور ہمراہ داری کنگ ءَ۔ جی ساجد، بگوش کہ پسنی ءَ لین ءِ چے جاورھال ایں؟ جی، پسنی ءَ لین ءِ جار ءُ بے جار ءِ لوڈ شیڈنگ ءِ سوب ءَ چہ ہرچی کہ ادے کاروباری بنجل استاں، آ ویران ءَ، مہلوک ءِ روزگار متاثر ایں۔ چونکہ ادے روزگار ءِ کہ ہرچی دار ءُ مدار استیں، آ بجلی ءِ سرا ایں۔ آ بجلی نہ بوگ ءَ چہ بازارانی تہا کہ ہما رش استیں، آ کم ایں۔ دومی نیمگ ءَ لس مہلوک ہم جنجال آں۔ کیسکو ءِ نیمگ ءَ چہ پسنی شہر ءِ واستہ 8 کلاک ءِ لوڈ شیڈنگ ءِ شیڈول دئیگ بوتگ کہ آ پسنی ءِ سٹی پیڈر ءُ صنعتی پیڈر کہ پیڈر 2 گوشگ بی، آ اودا کنگ بی۔ بلے دومی نیما، جی۔ ساجد، اے کیسکو ءَ کوئی گامگیج نہ زرتہ؟ مقصد اے جو دراجیں لوڈ شیڈنگ بوگا کہ بیپاری ءُ مہلوک پریشان آں، اے درگت ءَ کیسکو ءِ چی موقف دیما اتکہ تنیگا کہ نہ؟ بچا، اے سلسلہ ءَ ما کیسکو ءِ ہرچی کہ واکدار استاں یا ادے ہرچی افسران استاں، آیانی گوما ما حال احوال کنیں، آیانی گوشگ اشیں کہ پسنی ءَ چونکہ اشیں کہ 8 گھنٹہ کہ لوڈ شیڈنگ ایں، کیسکو ءَ کہ ہما شیڈول داتا، بلے پسنی ءِ تہا اے لوڈ شیڈنگ برے 14 گھنٹہ ءَ بی، برے برے استیں 24 کلاک ءَ ہم پسنی ءِ تہا بجلی بند کنگ بی۔ اے تک ءَ ما کیسکو ءِ ہرچی کہ ہندے واکدار استاں، افسران استاں، آیانی گوما گپ ءُ حال کنیں، آیانی گوشگ اشیں کہ پسنی ءِ تہا عموماً کہ ہمے دوئیں پیڈر استاں، پیڈر 1، پیڈر 2، اے فالٹ باں۔ او فالٹ ءِ وجہ چہ بجلی بند کنگ بیت۔ آیانی گوشگ اشیں کہ چونکہ پسنی یک نمبی علاقہ ءِ، ادا تاران ءَ نمب جاں، پدا ریک اشانا لگی، او ہمے سبب ءَ پیڈر ٹرپ بنت۔ کیسکو ءِ موقف ہمیش ایں۔ اچھا، جی، باز باز مہربانی ساجد نور۔ پسنی ءِ رپورٹر ساجد نور مئے گوں ہمراہ داری کنگ ءَ، مارا سرپدی داتے۔ نوں وتی حالاں دیمترا بریں۔